شميني واي بيم الشميني قرمشا لا هرين البونو ورزقني إسرائيل ويمر لا هرين قحلاخو عغل بن بقر لحطوث واي الليلو تميميم وهقرب لفني أذينوي والبني إسرائيل تدبر الامير وحوشير يسيم لحطوث وعغل وخامس بني شونو تميميم لعلوم وشربوا عاي لشلوميم لشبي وحلفني أذناي ومن حب الولوف الشامان كي هيم أذناي نيرو عليخام ويقحو إذ عشر صيوة مشاع عالبني هالمعيد ويقربوا كلها عيدو ويا عمذو لفني أذناي ويا مرمشا زهد دوبار عشر صيوة ذناي تعاسوم ويرو عليخام كبد أذناي ويا مرمشا على هارين قرب المزبيح وعاسي أذ حطوثخ وأذ علوثخ وخبر بعد خو بعد هوم وعاسي أذ قربان هوم وخبر بعدهم كشعر صوادناي ويقرب هرين الهم زبيح ويشحط أذعغلها حطوث أشر ليم ويقربوا بني أهرين أذهدهم إلو ويطبل أسبوع بدهم ويتن على القرن هم زبيح وأذهدهم يوسق اليسين هم زبيح وذا حيل وذا كلويت وذا يثارت منها كوبد منها حطوث يقتير هم زبيحو كشر صواد نايث مشام وذا بوسر وذا عير صارف بويش ميحوس لما حنام ويشحط أذهو علا ويمصيو بني أهرن لو وذا الدم ويزرقه على الهم زبيح صبيب وذهو علا يمصيو إلو لنثوحاه وذهو ريش ويقدر على الهم زبيح ويرحصدها قارب وذكروا عايم ويقتر على الهوعلو هم زبيحهم ويقرب إذ قربان هوعم ويقاح السيرة حطو دشر لوعم ويشحطه ويحطئه كوريشين ويقرب أذهو علم ويا عساه كمشباط شيني ويقرب أذهم من حا ويملخ من منو ويقتر على الهم زبيح من لبد على ذهب بقر ويشحط دشر وذهو عايل ذبح شلومي ما شر لعام ويمصيو بني أهرين أذهدهم إلو ويزرقه على مزبيح صبيب وذها حلوم منها شير ومنها عايل هو اليو وها مخشا وكالويث ويثارت هكوبيث ويوشيم وذها حلوم علها حوزيث ويقترها حلوم هم زبيحهم وذها حوزيث وذ شيخ اليومين هني بهارن تنوفو
לפני אדינוי, כאשר ציוו משם. ויישא אהרן את ידו על העם ויבורכם, וירד מעשת החטות והועלו והשלומים. ויבא משה ואהרן עליה المعد ויסעו ויבורכו את העם, וירחם אדוני על כל העם. שלישי, ותשש מלפני אדוני ותאכל על המזבח את העילו ואת החלבים, וירקול העם ויורנו ויפלו על פניהם, ויקחו בני אהרן נודו אביהו איש מחתותיהם, ויתנו בוהד אש וישימו עולהו קטרת, ויקריבו לפני אדוני אש זורו אשר לציוו אתם. ותעשה אש מלפני אדוני ותאכל אתם, וימותו לפני אדוני. ויאמר משה אל אהרן הוא אשר דיבר אדוני לאמר בקרבי הקודש, ועל פני כל העם הכובד. וידם אהרן ויקרא משה על מישואל ועל אלצפון בני עוזיאל דד אהרן, ויאמר עליהם קרבו סואת חכמת בני הקדש על מחוץ למחנה, ויקרבו וייסעו בחתונתם על מחוץ למחנה, כאשר דיבר משה. ויאמר משה לאהרן ולעוזר ולתמר בנו ראשכם אל תפרעו ובגדיכם לתפרמו ולתמותו, ועל כל העדו יקסף, ואחיכם כל בית ישראל יבכו עד השרפו אשר שורף אדוני, ומפתחי المعد לתעשו פן תמותו, כי שמן משחת אדוני עליכם, ויעשו כדבר משה. ודבר אדוני על אהרן לאמר יין ושחור אל תשתתו ובונכו איתך בבאכם עליה المعد ולתמותו, חוקת עולם לדרככם, ולהבדיל בין הקדש ובין החיל ובין הטומא ובין הטוהר, ולהרף את בני ישראל את כל החוקים אשר דיבר אדוני עליהם ביד משה. רביעי, וידבר משה על אהרן ועל אלעזר ולתמר בנו הנתרים قوة منها النثارت מאיש אדוני, ויאכלוהם הסת אסל המזבח כי קדש קודשים היא, ואכלתם איתו במקום קודש כי חוקו חוקבונכו היא מאיש אדוני, כי כן صوافهم ويتحزها التنوفا ويتشك التروما تخلوا بمقيم طاهر عطا وبنخو بنثاخو إتاخ كي حقخو وحق بنخو نتانو
מזבחי שלמי בני ישראל שכתרו מו וחזה התנופו علي شها حلوبم يابيو لهون افتنوفا لفني أذناي وهو يلخو والبناخو إتخو لحق علوم كأشار صوا ذناي حبيشي وسيرها حطو دورش دور عش مشا وهن سيروف ويقصف على العذر وعليه ثمور بني أهارين هني ثوريم لمير مدوع لأخلت مذا حطوث بمقيم حق ذاشكيه قيدش قادوشي مهي ويثو لو ثان لو خام لو سيث أدعوين هو عذاب لخبر عليها لفني أذنايهن لهو أثدمه الحق ذاش بنيمه أخل تخلويثه بقيداش كأشر صويثي وذبرارين المشاع هن هين يقريب وتحطوا ثم وذعيلوا ثم لفني أذنوي وتقرانوا في كائلا وأخالتي حطوث هيم هيطاب بعين أذنوي ويشمع مشا ويطاب بعينو شيشي ودبر أذنوي المشا والهارين لمر عليها دبروه البني إسرائيل لمر زدها حيو عشر تخالوا بكل هبهم عشر على راس كل مفرسة برصوب وشسع شاسع باروسيت ما على ثقيرو ببهمو إذو تخلو أخذ زالي ثخلو مما عليها قيرو ومن مفريسها برسو أدها قمول كما علي غيره هو وفرسو إن أنه مفريس طومه لخام وهذا الشوفون كما علي غيره هو وفرسو ليفريس طومه لخام وعد هو أرنابات كما على ذقيره وفرسو له فريسو طمعه لخام وعدها حزير كما فريش برسو وشسع شاسع برسو وهو جيرو ليجور طومه لخام ببصرهم لثخلو وبني بلوثهم لثقاعو طميمهم لخام أذزا تخلو ميكل أشر بمايم كل أشر لسنة بير وقسقاسد بمايم بيميم وبالنحولين إثم تخلو وخل أشرين لي سنبير وقسقاسات بيميم وبالنحولين ميكيل شارس همايم وميكيل نفسها حيو أشرب مايم شاقسهم لخام وشاقس يهيو لخام ببصرهم لثخلو واثني بلوثم تشقسوا كل أشارين لي سنبير وقسقاسات بمايم
شقصه لخم وذلة تشقص منه عيب ليأخلوا شقصهم أذها النشر وذها بارس وذها عزنياب وذها الدوم وذهو أيو لمينه إذ كل عرب لمينه وذبثها يعنه وذا التحبس وذا الشحف وذا الناس لمينهم وذا الكش وذا الشلوخ وذا ينشوف وذا تنشامد وذا قوت وذا روحب وذا حسيدو هو أنوفو لمينه وذا الدوخيفات وذا عطلب كل شارس هو عيب هاهليخ على أربع شاقس لخام أخذ ذات خالو ميكل شارس هو عيب هاهليخ على أربع عشر لخرو عايب مما على رغلو لنا تربوين على الهارس أذ إلا ميم تخيلو أذ هو أربع لمينه وذا السلام لمينه وذا حرق لمينه وذا حغب لمينه واخر شارس هو عيب عشر لأربع رغلويب شاقسوا لخام وليلا تطمئوا كل هالنغيع بني بلوثم يطمو عده عرب وخل هالنس مني بلوثم يخبس بغضو وطامع عده عرب لا خل هبهما عشر هي مفرسة برسا وشاسع إن النوش ساعات وغيره إن النو معلو طميمهم لغم كل هالنغي يعبوهم يطمو وخل هلخ على الكبو بخلها حيو ها هلخذ على الأربع طميمهم لغم كل النغيع بني بلوثم يطمو عده عرب وهالنسي أثني بلوثم يخبس بغوذو وطمع عده عرب طميمهم لغم وسلوغم حطهم بشارس هالشرس على الهارس هحلد وهو أخبار وهالصبل مينه وهو أنقو وهكيوح وهاللطو وهحمد وتنشامد إلا هالطميم لخم بخل هالشارس كل هالنغيع بوهم بميثم يطمعده عرب وخلا شريب العلومهم بميثم يطمع بكل كليعس إبا غديعير إسا كل كلي أشريع سملوخو بوهم بمايم يوو وطمعته عرب وطهر شبيب وغال كلي حرس عشر يبل مهم التخي كلا شربتخي يطمع وفي شبارو بكل هو إخال عشر يأخل عشر يوفي علو ما يطمع وخل مشقى عشر يشوثا بخل كالي يطمع وخل عشر يبل مني بلوثم
עולו יטמא תנור וחיריים יוטוס טמאים הם וטמאים יהיו לכם אך מעיין ובאר מקווה מים יהיה טוהר ונגע בנבלותם יטמא וכי ייפל מנבלותם על כל זרע זרוע אשר יזרע טוהר הוא וכי יותן מים על זרע ונופל מנבלותם עולו טמא הוא לכם וכי ימות מן הבהמה אשר היא לכם לאכלו הנגע בנבלותו יטמא עד הערב והוא אכל מן נבלותו יכבס בגודו וטמא עד הערב והנשא את נבלותו יכבס בגודו וטמא עד הערב וכל השרס השרס על הארץ שקסו ליאכל כן הלך על גוחן וכל הלך על ארבעת כל מרבה רגליים לכל השרס השרס על הארץ לתאכלו כי שקסהם אל תשקסו את נפשתכם בכל השרס השרס ולתטמאו בוהם ונטמאתם בו כי אני אדוני עליכם והתקדשתם ואיתם קדשים כי קודש אני ולתטמאו את נפשתכם בכל השרס הרמש על הארץ תפטיר כי אני אדוני המעלתכם מארץ מצרים להיות לכם לאלוהים והייתם קדשים כי קודש אני זכר בהמו והועב ואכל נפש החיה הרמסת במים וכל נפש אשר רסד על הארץ להבדיל בין הטמא ובין הטהר ובין החיה הנאכלת ובין החיה אשר לתאכל